مہربانی. بسم اللہ الرحمن الرحیم. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرا رحیم رحمان بے نیاز علی کل شیء قدیر اللہ, صدقہ محمد و اہل بیت محمد دی پاک طاہر طیب ذاتہ, تیری زمین تے جتھے جتھے عزادار عزاداری اچ مصروف نے سب دی حفاظت فرما, سب دی زندگی دراز فرما, سب دیاں دعاواں قبول فرما, سب دے رزق عزت اچ اضافہ فرما, علی والیاں دی اولاد دے نصیب نیک فرما, ساڈے بچے جو تعلیم حاصل کر رہے ہیں شہزادہ علی اکبر بادشاہ دا صدقہ کامیابی عطا فرما, جتنے عزادار پردیس وچ ہیں پریشان ہیں مولا انہاں دی حفاظت بھی فرما اور انہاں دیاں پریشانیاں بھی دور فرما. بانی اشرہ محرم الحرام بہت لائق احترام میرے بزرگاں بھائیاں دا اے سجدہ اے ذکر اجر رسالت, اس دا اجر عظیم مولا اپنی شان دے مطابق عطا فرمانا. اے امام بارگاہ, اس امام بارگاہ دی بنیاد رکھن والا خاندان, اے نگری, اے دھرتی, اس دھرتی تے رہن والے سادۃ المومنین میرے مولا دے ظہور تک آباد شاد رہے. جیندہ جیندہ دل ہے ظہور جلدی ہوئے صلوات بلند آواز. اجازت ہے جناب, میرے الفاظ اج دے الفاظ سجدہ کرنا چاہتے ہیں دہلیز مادر کمر بنی ہاشم. چار مصرے اپنے سرداراں دے گوش گزار, میری جبین کو اپنی جبین کہتے ہیں. بسم اللہ. میری جبین کو اپنی جبین کہتے ہیں, میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں. مہربانی. اے جڑے نوجوان میرے عزیز بچے انج باندھے ہو, ذرا ہاتھ کھول دیو گے تو لطف زیادہ آئے گا, کوئی انج چوکا سواب تو لبدا کوئی نہیں. کی خیال اسا مسا مسا کھولے نے میری جبین کو اپنی جبین کہتے ہیں, میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں. موجیاں والا عظیم ترڈا, عظیم نگری, عظیم عزادار, چوتھے مصرے تے خاص توجہ. میری جبین کو اپنی جبین کہتے ہیں, میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں. ہمارے ہوتے ہوئے جو علی کو دے دے عباس, اسے حسین بھی ام البنین کہتے ہیں.
مہربانی. شاباش شاباش. یا علی آکھن والیاں دے ویڑے آباد رہ, علی علی کرن والیاں دیاں نسلاں آباد رہ. انسان دی الہی آمین. سبحان اللہ, جو تساں فرمایا اس چیز نو میں لے کے اگے چلن لگا, تے اے ہوئی میرے قصیدے دا موضوع. انسان دی پہلی درسگاہ ماں دی چولی, انسان دی پہلی درسگاہ آغوش مادر, نجات بندے دی عقیدے تے عملاں تے نہیں. میں جملہ پھر پڑھن لگا, نہ میں ان پڑھ ہاں, نہ میں جاہل ہاں, تے نہ غیر ذمہ دار ہاں, نہ بے وارث. نجات چرسا بندے دی عقیدے تے عملاں تے نہیں. نماز روزہ حج زکات اس بندے دا قبول ہونا ہے پہلو جس بندے دا عقیدہ ٹھیک ہونا. ایک ہزار رکعت روز پڑھتا ہوئے سال چتری نہیں سٹھ روزے رکھتا ہوئے آج بھی کرتا ہوئے کوٹھا روپیہ کا بھی ونڈتا ہوئے عقیدہ پچھوئے ہوئے, ہماری طرح کھاتے تھے, ہماری طرح پیتے تھے, ہماری طرح پہنتے تھے, کی فائدہ انہاں نمازاں دا, کی فائدہ انہاں زکاتاں دا, تے کی فائدہ انہاں حجاں دا. نجات عقیدے تے, عقیدہ شروع ہوندا ہے ماں دی چولی تو. چولی چنگی, عقیدہ چنگا. چلو میں گل کھول دیاں جنوں میری گل دی اجے تک سمجھ نہیں آئی. اللہ دے حکم دے بغیر نہ بولن والے محمد فرمایا, یا علی میں کہہ رہا چنگیاں ماواں دے پتر تیرے نوکر ہو سکے. ہاتھ کھڑا کر کے نعرہ ہے علی. بسم اللہ. چنگیاں ماواں دے پتر تیرے نوکر ہو سن. اس مجمع دی میں کی مثال دیاں جی, تساں پنجابی چ پڑھیے ربائی تے میں اردو وچ پڑھنا. اس والدہ کا اعلیٰ مقام ہوتا ہے, حوران خلد کا اس پہ سلام ہوتا ہے, اس ماں کا شکم خلد کی ایک شاخ ہے لوگوں کہ جس سے پیدا علی کا غلام ہوتا ہے. واہ.
ہوں یہ جڑی ربائی پڑھی جے اتھے میں فرمان چ پڑھا اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمایا یا علی میں محمد کہہ رہا ہوں حرام زیادہ تینو من نہیں سکتا حلال زیادہ تینو چھڑ نہیں سکتا راحت قبر تک محتاج نہ ہوے نجف آواز جائے حیدری بسم اللہ یا اللہ دے حبیب فرمایا یا علی تہاڈا ترجمہ ساری زندگی دا روزہ دار ہوے تہجد گزار ہوے نو جتنی عمر ہوے احد دے پہاڑ جتنا سونا اللہ دی راہ وچ ونڈ دے وے صفا اور مروہ دے درمیان دوڑ دا ہویا مظلومیت دی حالت چ ماریا جائے یا علی اگر اس بندے دے دل چ تیری محبت نہیں میں محمد کہہ رہا جنت جانا کو جا خوشبو نہیں سمجھ انسان دی پہلی درسگاہ ماں دی چوڑی ماں نماز پڑھے گی بچے پڑھن دے ماں روزہ رکھے دی بچے رکھن دے ماں قرآن پڑھے دی بچے پڑھن دے ماں ماتم کرے گی بچے کرن دے ماں مجلس چاوے دی بچے آن گے ماں آزادار ہوے گی بچے آزادار آن گے ماں ٹی وی اگوں نہیں اٹھے گی نہیں اٹھے گی تے بچے ماں موبائل دا چارجر سراندی رکھے دی تے بچے جیب وچ رکھن دے ماں دن 10 بجے اٹھے گی تے بچے 11:30 بجے اٹھن گے Thank you.
ਇਹਦਾ ਜਵਾਬ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਪੜ੍ਹੀਏ ਜਨਾਬ। ਚਲੋ ਖੈਰ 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 ਮਹਿਮਾਨ ਮਲੰਗ ਇਨਸਾਨ ਦੀ ਪਹਿਲੀ ਦਰਸ਼ਗਾਹ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਸਮੁੰਦਰ ਕਤਰੇ 'ਚ ਬੰਦ ਕਰਕੇ ਮੈਂ ਤੇਰੀ ਝੋਲੀ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣ ਲੱਗਾ। ਮਿੰਬਰ 'ਤੇ ਮੇਰਾ ਹੱਥ ਹੈ। ਜਿਸ ਬੀਬੀ ਦੇ ਕਿਰਦਾਰ ਦੇ ਸਮਰ ਦਾ ਨਾਂ ਅੱਬਾਸ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਉਮਲ ਬਣੀ ਨਾ ਦੇ। ਸਲਾਮ ਸਲਾਮ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ, ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ। ਸ਼ਾਬਾਸ਼ ਬੇਟਾ ਸ਼ਾਬਾਸ਼। ਅੱਧੇ ਮਿੰਟ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ। ਇਹ ਇਤਨੀ ਤਮਹੀਦ ਮੈਂ ਕਸੀਦੇ ਦੇ ਅੱਧੇ ਮਿਸਰੇ ਵਾਸਤੇ ਕੀਤੀ ਹੈ। ਕਸਰੇ ਤਤਹੀਰ ਇਮਰਾਨ ਹਵੇਲੀ ਹੁਜਰਾਏ ਅਮੀਰਲ ਮੋਮਿਨੀਨ ਯਾਨੀ ਦਫਤਰੇ ਤੌਹੀਦ ਕਸਰੇ ਤਤਹੀਰ ਇਮਰਾਨ ਹਵੇਲੀ ਸਹਿਨ ਨਬਵੀ ਹੁਜਰਾਏ ਅਮੀਰਲ ਮੋਮਿਨੀਨ ਯਾਨੀ ਦਫਤਰੇ ਤੌਹੀਦ। ਅਗਲਾ ਲਫ਼ਜ਼ ਤੁਹਾਡਾ ਨੌਕਰ ਪੜੇਗਾ, ਇਨਸਾਫ ਮੋਜੀਆਂ ਵਾਲਾ ਕਰੇਗਾ। ਕਸਰੇ ਤਤਹੀਰ ਇਮਰਾਨ ਹਵੇਲੀ ਹੁਜਰਾਏ ਅਮੀਰਲ ਮੋਮਿਨੀਨ ਸਾਹਮਣੇ ਮੁਸੱਲਾ ਮੁਸੱਲੇ ਤੇ ਇੰਤਖਾਬੇ ਹਿਜਾਬੁੱਲਾ। ਪਿਛਲਾ ਮਜਮਾ ਸਾਰ ਉਠਾਓ, ਪਿਛਲਾ ਮਜਮਾ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਸ਼ੁਕਰੀਆ। ਸਾਹਮਣੇ ਮੁਸੱਲਾ ਮੁਸੱਲੇ ਤੇ ਪਾਕ ਸੈਯਦਾ ਚੌਰੀ ਸਾਹਿਬ। ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇੱਕ। ਚਾਚਾ ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਬੱਚੇ, ਯਹੀ ਚਿਰਾਗ ਜਲੇਂਗੇ ਤੋ ਰੋਸ਼ਨੀ ਹੋਗੀ। ਬੇਟਾ ਆਪਕੇ ਲੀਏ ਦੋ ਮਿਸਰੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਅਲਮਾ ਵਾਲੇ ਸਖੀ ਦੀ ਪਾਕ ਕੰਮਾ। ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਖੁਦਾ ਮੇਰਾ ਸਜਦਾ ਹੈ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਕੋ, ਮੇਰੇ ਖੁਦਾ ਮੇਰਾ ਸਜਦਾ ਹੈ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਕੋ, ਕਿਉਂ ਮੈਂ ਹਰ ਨਮਾਜ਼ ਸੇ ਪਹਿਲੇ ਅਲੀ ਕੋ ਦੇਖਦੀ ਹੂੰ। ਅੱਗੇ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਗਿਆ ਛੱਤ ਤੇ, ਉਸਨੇ ਹੁਕਮ ਕੀਤਾ ਹੈ, ਉਸ ਕਿਹਾ ਜੀ ਉਹ ਇੰਗਲੈਂਡ ਵਾਲਾ ਕਸੀਦਾ ਸੁਣਾਓ। ਅਤੇ ਕਸੀਦਾ ਚਾਚਾ ਮੈਂ ਉਸ ਪਾਕ ਬੀਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਜਿਸ ਬੀਬੀ ਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਖੀ ਅੱਬਾਸ ਦੀ ਜੰਨਤ ਹੈ। ਜੀ ਟਾਈਮ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਬਥੇਰਾ ਲੈ ਲਿਆ, ਤਮੀਦ ਮੇਰੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਕਸੀਦਾ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਸੀਦੇ ਦੇ ਪਹਿਲੇ ਮਿਸਰੇ 'ਤੇ ਕਸ਼ਤੀ 'ਤੇ ਨਾ ਚੜ੍ਹ ਸਕਿਆ, ਜਿਹੜਾ ਰਹਿ ਗਿਆ, ਟਾਈਮ ਹੁਣ ਸਾਡੇ ਕੋਲ ਇੰਨਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਹੁਣ ਬਹਿ ਕੇ ਉਡੀਕਣ ਲੱਗ ਪਈ ਜੀ। ਤਰਲਾ ਮੈਂ ਹੁੰਦਾ ਹੁਣ ਮੁੜ ਪਿਆ ਕਰਨਾ, ਆਓ ਕਸ਼ਤੀ 'ਤੇ ਚੜ੍ਹ ਜਾਈਏ। ਕਸੀਦੇ ਦਾ ਪਹਿਲਾ ਮਿਸਰਾ ਇਨਸਾਨ ਦੀ ਪਹਿਲੀ ਦਰਸਗਾਹ
ماں دی چھوڑی مسلے تے بہ کے سخی عباس دی اماں فرمایا میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا شاباش شاباش دوے دوے ہاتھ اچھے کرو حیدری میری آغوش میں پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری عطا سے ملتا زندہ باد زندہ باد حیدری جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری دعا سے نہیں عطا سے تواڈیاں دعاواں نال اس ٹائم کم از کم 85% علی والیاں دے دلاں تے یہ مصرا راج کر رہے ہیں جڑا میں پڑھن جا رہا تہاڈا سرور برقرار ہے تہاڈا وقت قیمتی ہے میں دیر نہ کراں کرو سوال حبیب رضا جناب عباس دی اماں کچھ فرمایا یا کوئی نہ مسلے تے بہ کے بی بی فرمایا جس کو سجدہ وفا بھی کرتی ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے ہن تسا نہیں پڑھنا اسا پڑھنا ہے میرے مجمع پڑھنا ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے آہا کیا بات ہے ساڈے نال تے تسی سری لے ہو سبحان اللہ جس کو سجدہ جس کو سجدہ ہاں جس کو سجدہ جس کو سجدہ مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے لوگ جھکتے ہیں جس کے پرچم کو جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے لوگ جھکتے ہیں جس کے پرچم کو لوگ جھکتے ہیں جس کے پرچم کو بیٹا علی کے بیٹوں کو ایسے شرم و حیا سے ملتا ہے جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے ملتا حیدری
مہربانیاں ام البنین نام نہیں بیٹوں کی ماں ام البنین بیٹوں کی ماں چودھری صاحب بزرگو ایک دو تین چار تے پانچ پانچ لفظ میرے ترے پتروں نال مہنگے نے جڑے میں تانوں سنان لگا ام البنین بیٹوں کی ماں چلو تھوڑی جی محنت کریے نگران تطہیر دی پاک اماں مقصد معراج دی پاک اماں ناز امامت دی پاک اماں اعتماد امامت دی پاک اماں باب الحوائج دی پاک اماں کمر بنی ہاشم دی پاک اماں فخر سادات دی پاک اماں نتیجہ پنج تن دی پاک اماں قبر اپنی عقیدہ اپنا موجیاں لیا لیا یا میں جا کھا پنا گاہ حسین دی ماں آئے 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 ام البنین بیٹوں کی ماں سردار ام البنین بیٹوں کی ماں مسلے تے بیٹھ کے علما والے سخی دی اماں فرمایا میرے بیٹے میرا فضائل ہے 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 کون کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل جے چھاننا ان دے اتے نے سارے شیعہ جڑے تھلے ڈگ پئے انہاں واسطے اگلی گل ہے تسی تے گل تو پہلو ہی اتے اڑ گئے ہو سارے شیعہ چھاننے تے جڑے تھلے ڈگ پے انہاں واسطے بات انہاں واسطے گفٹ انہاں واسطے تحفہ مصرہ ثانی نظر اللہ تے نیاز حسین ہاتھ ترکڑی رکھ کے نوکر دی بات دا وزن کرنا علما والے دی اماں فرمایا میرے بیٹے میرا دائل ہے کوئی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہے جیو کی مسند میرا بچھونا ہے میرے بیٹے میرا فضائل ہے کوئی مسند میرا بچھونا ہے اس علی کی میں ہم سفر ٹھہری اس علی کی میں ہم سفر ٹھہری جس کا قرآن پڑھو سارے پڑھو سارے اونچی آواز نال نجف تک آواز جائے حیدری علی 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 یا عباس یا عباس یا عباس یا عباس علی علی اللہ Oh!
فرض رکھے. ہو سکتا ہے میرے جان تو بعد کو بندے کان جوڑن. اے حبیب رضا کی پڑھ گیا, جس کا ہونا خدا کا ہونا ہے, جس بعد کن جوڑنا ہے ان دے نال میں ہون گل کر کے جا رہا. تینوں اللہ تیرے ابے دسے ہے تینوں توحید دا تعارف تیرے دادا جی کروایا ہے. دنیا دا تے نہیں پتا, حبیب رضا نو اللہ دا اودوں پتا لگا ہے جدوں میں محمد تے علی نو سجدے چ رکھیا. جی بہت مہربانی. جس کو سج میرے بیٹے میرا قائل ہے تو کی مسجد میرا بچھونا ہے, میرے بیٹے میرا فضائل ہے تو کی مسجد میرا بچھونا ہے. اس علی کی میں ہم سفر ٹھہری, اس علی کی میں ہم سفر ٹھہری, جس کا ہونا خدا کا ہونا ہے, جس کا ہونا خدا کا ہونا ہے. درش عرفان عرش والوں کو میرے گھر کی وفا سے ملتا ہے. سر اٹھاؤ, سر اٹھاؤ, جان سر اٹھانا. توجہ, میری چادر میں بھی وہ سب کچھ ہے جو حدیث کی سانس ملتا ہے. تواڈے سنن دے کیا کہنے, تواڈے میارے سماعت نو سلام ہے حبیب رضا حیدری دا. لو جی موجیاں والے دے مجمع دے معیار دے مطابق گل میں ہن کرنا. تواڈے معیار دے مطابق میں گل ہن کرن لگا. مصلے تے بیٹھ کے باب الحوائج بادشاہ دی پاک اما فرمایا, بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہیں. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ, کیا کہنے. بیٹیاں دختر محمد کی روز میرا سلام کرتی ہیں, جن کی آواز کا بھی پردہ ہے, جن کی آواز کا بھی پردہ ہے, وہ سیا کر کلام کرتی ہے. ترے مسلے درمیان والے مسلے تے ماں, ایتھے پتر دا مسلہ, ایتھے دھی دا مسلہ. پتر اوئے جن دے ہاتھ کٹ کے ماریا نے, دھیو اے جندے ہاتھ بن کے مارے نے, پتر اے جن 9 لاکھ زین چ تقسیم کیتا, کھلیاں بائیں کر کے رونا لیا, دھی اوئے
ਜਿਹੜੀ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਲੱਭਦੀ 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 ਲਾਹੌਰ ਆਈ ਹੈ। ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਖਾਸ ਕਰਮ ਹੈ ਤੇਰੇ ਤੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ, ਖਾਸ ਕਰਮ ਹੈ ਤੁਹਾਡੇ ਤੇ ਫਾਤਿਹ ਸ਼ਾਮ ਸੈਣ ਦਾ। ਤਰਾਏ ਮੁਸੱਲੇ ਦਰਮਿਆਨ ਚ ਮੁਸੱਲਾ ਮਾਂ ਦਾ, ਸੱਜੇ ਪੁੱਤਰ ਖੱਬੇ ਧੀ, ਬੀਬੀ ਉਮਲ ਬਨੀਨ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਆਪਣੇ ਬੱਚੋਂ ਕੋ ਮੈਂ ਸਿਖਾਤੀ ਹੂੰ ਕੈਸੇ ਕਰਬੋ ਬਲਾ ਮੈਂ ਜਾਣਾ ਹੈ। ਬੜਾ ਸੋਹਣਾ ਰੁਨੇ ਹੋ, ਇਸ ਰੋਣ ਦਾ ਪਤਾ ਕਬਰ 'ਚ ਲੱਗਣਾ, ਇਸ ਹਾਏ ਦਾ ਪਤਾ ਕਬਰ 'ਚ ਲੱਗਣਾ। ਪੰਜ ਮੁਹਰਮ ਅੱਜ ਹੋ ਗਈ ਹੈ, ਪਾਣੀ ਸੱਤ ਮੁਹਰਮ ਬੰਦ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਪਾਣੀ ਪੰਜ ਮੁਹਰਮ ਬੰਦ ਹੋਇਆ, ਸੱਤ ਨੂੰ ਮੁੱਕ ਗਿਆ ਸੀ। ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੁਣ ਕਾਰੀ ਜਾਨ ਮੁਹੰਮਦ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਕਰਵਾ ਸਕਦਾ, ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ, ਜਿਹਦੇ ਕੋਲ ਇੰਨੇ ਵੀ ਪੈਸੇ ਨਹੀਂ ਕਿ ਉਹ ਘਰ ਫੋੜੀ ਵਿਛਾ ਲਵੇ, ਜਾਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ 10 ਰੁਪਈਏ ਵੀ ਨਹੀਂ ਖਰਚ ਕਰ ਸਕਦਾ, ਜਿਹਦੇ ਆਪਣੇ ਘਰ ਵਿੱਚ ਵੀ ਨਲਕਾ ਨਹੀਂ, ਉਹ ਇੱਕ ਮਿੱਟੀ ਦਾ ਪਿਆਲਾ ਲੈ ਲਵੇ, ਗੁਆਢੀਆਂ ਲਗਾ ਜਾਏ, ਉਦੋਂ ਪਾਣੀ ਦਾ ਭਰ ਕੇ ਲੈ ਆਵੇ, 2-3 ਮਿੰਟ ਉਹ ਪਾਣੀ ਅੰਜ ਹੱਥਾਂ 'ਤੇ ਰੱਖ ਕੇ ਪਾਣੀ ਵੱਲੋਂ ਵੇਖ ਵੇਖ ਕੇ, ਇੰਨਾ ਵੀ ਨਹੀਂ ਆਖ ਸਕਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਆਹ ਮੰਗਦਾ ਰਹੇ। ਸਦਕੇ ਬਾਈ, ਸਦਕੇ ਬਾਈ, ਸਦਕੇ। ਮੈਂ ਅੱਜ ਜਨਾਬੇ ਅਮੀਰ ਮੁਸਲਿਮ ਦੀ ਜੋੜੀ ਦਾ ਮੁਸਾਹਿਬ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਲਾਹੌਰ ਅਲੀ ਸੈਣ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਮੁਸਾਹਿਬ ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ। ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵਿੱਚੋਂ ਹੁਸੈਨ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਖਰਚਾ ਅੱਬਾਸ ਦੀ ਭੈਣ ਕੀਤਾ। ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਖਰਚਾ ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਸੈਣ ਕੀਤਾ। ਅੱਖਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਦਾ ਵਜ਼ੂ ਹੋ ਗਿਆ, 6ਵੇਂ ਮਾਸੂਮ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਦਾਦੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ 'ਚ ਮਸਾਇਬ ਵਿੱਚ ਤੇਰੀ ਅੱਖ ਤਰ ਹੋ ਜਾਏ, ਔਖੀ ਦੁਆ ਮੰਗਿਆ ਕਰ। ਐਵੇਂ ਗੱਲ ਹੈ ਬਜ਼ੁਰਗੋ, ਐਵੇਂ ਗੱਲ ਹੈ। ਅਤੇ ਜੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਸਾਰੇ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ, ਅੱਜ 5 ਮੁਹਰਮ ਇੱਕ ਦੁਆ ਨਾ ਮੰਗੀਏ, ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ, ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ, ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ, ਮੇਰੀਆਂ ਮੁਰਸ਼ਦ ਜ਼ਾਦੀਆਂ, ਮੇਰਾ ਤੁਹਾਡੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਨੂੰ ਵੀ ਸਲਾਮ ਹੈ। ਔਖੇ ਦੌਰ 'ਚ ਰੋਂਦੀਆਂ ਪਈਆਂ ਉਹ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ, ਸ਼ਾਲਾ ਤੁਹਾਡੇ ਪੇਕੇ ਮਾਣ ਸਲਾਮਤ ਰਹਿਣ, ਸ਼ਾਲਾ ਤੁਹਾਡੇ ਮਾਤਮੀ ਪੁੱਤਰ ਪਿਰਾ ਜਿੰਦੇ ਰਹਿਣ,
ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਅਮਾਨ ਅਤੇ ਪਨਾਹ 'ਚ ਰੱਖੇ। ਕਿਸੇ ਨਾਲ ਪੁੱਤਰ, ਕਿਸੇ ਨਾਲ ਭਰਾ, ਕਿਸੇ ਨਾਲ ਵਾਰਸ, ਕੋਈ 5 ਮੀਲ ਤੋਂ, ਕੋਈ 10 ਮੀਲ ਤੋਂ, ਕੋਈ 20 ਮੀਲ ਤੋਂ, ਤੁਹਾਡੇ ਇਮਾਮ ਕੋਟ 'ਚ, ਕੋਈ ਸ਼ਾਮ 'ਚੋਂ ਆਇਆ, ਕੋਈ ਜੰਨਤ ਉਲ ਬਕੀ 'ਚੋਂ ਆਇਆ, ਕੋਈ ਕੁੰਮ ਦੀਆਂ ਪਹਾੜੀਆਂ ਵਿੱਚੋਂ ਆਇਆ। ਜਦੋਂ ਫੂੜੀ ਵਿਛਦੀ ਏ ਹੁਸੈਨ ਦੀ ਪਾਕ ਅੰਮਾ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਰੋਣ ਆਉਂਦੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਸ ਕਰਵਾਉਂਦਾ ਹੈ, ਅਮੀਰ ਹੈ ਗਰੀਬ ਹੈ, ਜਿਹੜਾ ਫੂੜੀ ਵਿਛਾਉਂਦਾ ਹੈ ਮਜ਼ਲੂਮ ਦੀ, ਕਦੀ ਉਹ ਇਕੱਲਾ ਬਹਿ ਕੇ ਇੰਨੀ ਗੱਲ ਸੋਚ ਲਵੇ ਨਾ ਕਿ ਅੱਜ ਮੇਰਾ ਮਹਿਮਾਨ ਕੌਣ ਹੈ। ਗੱਲ ਮੁੱਕ ਜਾਂਦੀ ਹੈ। ਚਾਚਾ ਸਿਰਫ 14 ਨਹੀਂ, ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਖੁਦ ਫਰਮਾਇਆ, ਅਸੀਂ ਕਰਬਲਾ ਦੇ 72 ਦੇ 72 ਸ਼ਹੀਦ ਹਰ ਮਜਲਿਸ 'ਚ ਹੁੰਦੇ ਹਾਂ। ਅਗਲੀ ਗੱਲ ਜ਼ਿਆਦਾ ਸਮਝੀ, ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਪਿਓ ਫਰਮਾਇਆ, ਔਰ ਉਸ ਹਾਲਤ 'ਚ ਹੁੰਦੇ ਹਾਂ ਜਿਹੜੀ ਕਰਬਲਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਸਾਡੀ ਕੀਤੀ ਹੈ। ਆਹ ਵਜ੍ਹਾ ਹੀ ਤੂੰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਵੇਖ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਜਿਹੜੇ ਹੁਸੈਨ ਦਾ ਗਮ ਸੁਣ ਕੇ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਮੇਰਾ ਪੂਰੇ ਮਜਮੇ 'ਤੇ ਸਵਾਲ ਹੈ, ਕਿਆ ਉਹ ਹੁਸੈਨ ਦੇ ਕੱਟੇ ਹੋਏ ਲੱਭ ਵੇਖ ਸਕਦੇ ਨੇ? ਉਹ ਹੁਸੈਨ ਦੇ ਕੱਟੇ ਹੋਏ ਅਬਰੂ ਵੇਖ ਸਕਦੇ ਨੇ? ਇਹ ਸਿਰਫ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਹੌਸਲਾ ਹੀ, ਜਿਸ ਪਿਓ ਦੇ ਸਿਰਫ ਜ਼ਖਮ ਨਹੀਂ ਵੇਖੇ, ਜਿਸ ਹੱਥਾਂ 'ਤੇ ਪਿਓ ਦਾ ਕੱਟਿਆ ਹੋਇਆ ਸਿਰ ਚਾਈ ਰੱਖੇ। ਇੰਨੀ ਮਿੰਨਤ, ਇੰਨਾ ਤਰਲਾ, ਮੈਂ 5 ਮੁਹਰਮ ਤੁਹਾਡਾ ਵੀ ਅਤੇ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦਾ ਵੀ ਇਸ ਤੋਂ ਕੀਤਾ। ਆਮੀਨ ਸੁਣੀ ਆਖਿਆ ਜੇ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਜਾਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਔਲਾਦ ਹੈ, ਔਲਾਦ ਵਾਲਾ ਬੰਦਾ ਆਮੀਨ ਜ਼ਰੂਰ ਆਖੇ। ਮੇਰੀ ਸਿਰਫ ਇੰਨੀ ਮਿੰਨਤ ਹੈ। ਹੁਣ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਾਂ, ਮੰਗ ਦੁਆ ਵੀਰਾਂ ਦਾ ਜੋੜ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਮੰਗ ਦੁਆ ਨਾ ਪੁੱਤਰ ਮਰਨ ਸ਼ਾਲਾਈਦ ਦੇ ਦੀ ਕੈ ਮਾਦੇ ਸਦਮਾ ਮਾਂ ਪਿਓ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ, ਰਾਂਦਾ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਸਦਕਾ ਸਦਕਾ ਸਦਕਾ। ਥੋੜ੍ਹੀ ਆਵਾਜ਼ ਖੋਲੋ। ਇਹ ਸਦਮਾ ਮਾਂ ਪਿਓ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ, ਰਾਂਦਾ ਕਬਰ ਦੇ। ਹਾਂਜੀ, ਤਿਆਰੀ ਹੈ ਮਾਤਮ ਦੀ। ਪੁੱਤਰ ਗਏ ਪਰਦੇਸ ਦੇ ਵਿੱਚ ਦੁਖੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ। ਇੱਕ ਹੋਰ ਦੁਆ ਮੰਗ,
ਸ਼ਾਲਾ ਕਿਸੇ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਗੁੰਮ ਨਾ ਹੋ ਜਾਵੇ। ਆਮੀਨ। ਜਿੰਨਾ ਮਾਵਾਂ ਦੇ ਮਰ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੌਸਲਾ ਆ ਜਾਂਦਾ, ਹੱਥਾਂ ਨਾਲ ਗੁਸਲ ਦੇ ਕੇ, ਕਫਨ ਦੇ ਕੇ, ਹੱਥਾਂ ਨਾਲ ਮਿੱਟੀ ਪਾ ਕੇ, ਆਪ ਖਤਮ ਅਖਵਾ ਕੇ ਪੱਕ ਹੋ ਜਾਂਦਾ। ਟੁਰ ਉੱਥੇ ਗਿਆ ਜਿੱਥੋਂ ਵਾਪਸ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ। ਪਰ ਮੋਜੀਆਂ ਲਿਆ ਲਿਆ ਜਿਸ ਮਾਂ ਦਾ ਗੁੰਮ ਹੋ ਜਾਵੇ, ਮਾਂ ਸਾਰਾ ਸਾਲ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਨਾ ਕਰੇ, ਜਦੋਂ ਈਦ ਨੇੜੇ ਆਉਂਦੀ ਹੈ ਮਾਂ ਧੀਆਂ ਨੂੰ ਆਦੀਏ ਆਓ ਚੱਲ ਕੇ ਰਾਹ ਵੇਖੀਏ, ਮਤਾ ਕਈ ਪਾਸਿਓਂ ਤੁਹਾਡਾ ਭਰਾ ਨਾ ਆ ਜਾਵੇ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਮਾਂ ਸ਼ੀਆ ਹੋਵੇ, ਹੱਥ ਹੋਵੇ ਤੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ। ਚਾਚਾ ਹੀ ਉਹ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਲਾਹੌਰ ਕਰਬਲਾ ਹਮੇਸ਼ਾ ਪੜਿਆ, ਇੱਕ ਸੈਯਦ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਤੈਨੂੰ ਹਬੀਬ ਰਜ਼ਾ, ਜਿਸ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਗੁੰਮ ਹੋ ਜਾਵੇ, ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਕੁੰਡਾ ਭਾਵੇਂ ਹਵਾ ਨਾਲ ਹੱਲੇ, ਮਾਂ ਨੂੰ ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੈ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਆਇਆ ਹੈ। ਯਾ ਹੁਸੈਨ, ਯਾ ਹੁਸੈਨ, ਯਾ ਹੁਸੈਨ। ਮਾਂ ਪੁੱਤਰ ਤਿਆਰ ਕੀਤੇ, ਮੁਸਲਮ ਲੈ ਕੇ ਕੂਫੇ ਆ ਗਏ। ਕੱਲ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਜ਼ਿਹਨ ਚ, ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਸੁੱਤੇ ਹੋਏ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਮੁਸਲਮ ਫਰਮਾਇਆ, ਬਚੜੇ ਪਿਓ ਦਾ ਆਖਰੀ ਸਲਾਮ। ਮੇਰੇ ਬਚੜੇ, ਮੇਰਾ ਆਖਰੀ ਸਲਾਮ। ਜਿਹੜਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਉਹ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਆਪਣੇ ਜਿਗਰ 'ਤੇ ਅਸਰ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਸੁਣਾਉਣਾ ਹੈ। ਬਾਬਾ ਮਾਰਾ ਗਿਆ, ਅਜੇ ਭੋ ਨਹੀਂ ਫੁੱਟੀ, ਵੱਡੇ ਭਰਾ ਦੀ ਅੱਖ ਖੁੱਲ ਗਈ, ਨਿੱਕੇ ਨੂੰ ਜਗਾਇਆ, ਸੱਜੇ ਖੱਬੇ ਡਿੱਠਾ, ਪਿਓ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਨਿੱਕੇ ਭਰਾ ਦਾ ਹੱਥ ਨੱਪ ਗਿਆ, ਤਾਂ ਆ ਭੱਜ ਚੱਲੀਏ ਜ਼ਮਾਨਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ। ਮਰ ਕਿਉਂ ਨੇ ਗਿਆ ਭਾਈ, ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੜਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਭੱਜ ਪਏ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਨਾਲ ਠੋਕਰ ਲੱਗੀ ਹੈ, ਮੂੰਹ ਦੇ ਬਾਹਰ ਝੜ ਪਏ। ਉਹ ਮੌਜੀਆਂ ਲਿਆ ਲਿਆ ਪੱਥਰ ਕੋਈ ਨਾ ਡਿੱਠਾ, ਪਿਓ ਦੀ ਲਾਸ਼ ਆਈ, ਸਰ ਨਾਲ ਕੋਈ ਨਾ, ਪੈਰਾਂ 'ਚ ਰਸੀਆਂ। ਯਾ ਹੁਸੈਨ, ਯਾ ਹੁਸੈਨ, ਯਾ ਹੁਸੈਨ। ਤਿਆਰੀ ਕਰੋ ਨਾ ਮਾਤਮ ਦੀ, ਤਿਆਰੀ ਕਰੋ। ਆਪਣੇ ਪੈਰਾਂ ਨਾਲ ਤੁਰ ਕੇ ਕਾਤਲ ਦੇ ਘਰ ਆ ਗਏ। ਤਕਦੀਰ ਤੇ ਕਾਦਰ ਸ਼ਾਹਜ਼ਾਦੇ ਆਪਣੇ ਪੈਰਾਂ ਨਾਲ ਤੁਰ ਕੇ ਕਾਤਲ ਦੇ ਘਰ ਆ ਗਏ। ਭਲਾ ਹੋਵੇ ਉਸ ਮਾਈ ਦਾ, ਗਰਮ ਖਾਣਾ, ਠੰਡੇ ਪਾਣੀ, ਨਰਮ ਬਿਸਤਰਾ, ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ, ਹਾਰਸ ਮਲਾਉਣ ਘਰ ਆਇਆ। ਬੀਵੀ ਆਦੀ ਪਾਣੀ ਪੀ, ਆਦਾ ਤਰੇ ਨਹੀਂ, ਖਾਣਾ ਖਾ, ਭੁੱਖ ਨਹੀਂ, ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਹੈ? ਆਦਾ ਮੁਸਲਮ ਦੀ ਜੋੜੀ ਨਹੀਂ ਪੀ ਲੱਭਦੀ। ਹਾਏ ਹਾਏ, ਇਨਾਮ ਢੇਰੇ, ਅਜੇ ਗੱਲਾਂ ਪਈਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਇਹਦੇ ਕੰਨ 'ਤੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ, ਸੁੱਬੂ ਹੁਣ ਕੁੱਦੂ ਸੁਣ, ਸੁੱਬੂ ਹੁਣ ਕੁੱਦੂ ਸੁਣ। ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਚਾਦਰ ਨਾਲੋਂ ਮਹਿੰਗਾ ਲਫ਼ਜ਼ੀ, ਜੇਕਰ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੇ ਤਾਂ ਇਹਦੇ ਕੰਨ 'ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਤਸਬੀਹ ਦੀ, ਬੀਵੀ ਨਾ ਦੇ ਤਸਬੀ ਕੌਣ ਪਿਆ ਪੜਦਾ ਹੈ? ਆਦੀ ਇਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਹਮਸਾਇਆਂ ਦੇ ਬੱਚੇ ਪਿਆ ਪੜਦੇ ਹੋਣ। ਆਦਾ ਮੈਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ। ਆਦੀ ਇਹ ਕਿਉਂ? ਇਹ ਆਦਾ ਅਗਰ ਹਮਸਾਇਆਂ ਦੇ ਬੱਚੇ ਤਸਬੀ ਪੜਦੇ, ਅਰਸ਼ ਤੋਂ ਲੱਬੈਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਾ ਆਵੇ,
واہ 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 واہ. پتھر چایا تالا تروڑے. جس کمرے دے اندر علی دے نواسے ہون اوتھے اندھیرا نہیں ہو سکدا. دو نشانیاں سان سیداں دیاں، ایک خوشبو ایک متھے والا نور. دس میل تو بھی بندیاں نوں پتہ لگ جاندا سی ایدوں کوئی سید لگا ہوندا. اے پھر امام محمد تقی علیہ السلام نے دعا منگی سی، یا اللہ ساڈی اولاد مک چلی. اے ساڈیاں دو نشانیاں پردے چ کر. تالا تروڑیا اندر آیا، اندر نور ہی نور. سیدھا شہزادیاں دے کول آیا، یتیماں دے سراں تے شفقت دے ہتھ رکھے سی. دل دکھی تے مینوں معاف کریں، ہاتھ ایڈے پیار نال رکھس. نکے بھرا دیاں تلیاں پھٹی گئیاں، نکا بھرا وڈے نوں آدا اینوں آکھ میں ٹر سکنا. ہائے ہائے، ایو حق ہے، ایو حق ہے، ایو حق ہے. میں ٹر سکنا. سین چلایا ہے تھم نال شہزادے نوں بنن لگ پیا. اے بندہ رہا شہزادے احسان یاد کروانے رہے. وڈا شہزادہ دا ہر سا اللہ لعنت کری، او وقت یاد کر. تو مکروز ہیں، ساڈے مامے غازی تیرا قرضہ لہایا، تیری شادی نہیں ہوندی. ساڈے مامے عباس تیری شادی کروائی، تیرے کول مکان کوئی نہ. ایو مکان ساڈے مامے عباس تین بنوا کے دیتا. تو ایک دن ساڈے مامے دی دعوت کیتی، ساڈا ماما تیرے گھر آیا. ساڈے مامے عباس دا گھوڑا تو اس تھم نال بدھا، تو گھوڑا بندا رہو. ساڈا ماما روندا رہا، تو آکھیا غازی روندے کیوں ہو؟ اوئے ہرسا یاد کر. ادوں ساڈے مامے تینوں آکھیا، ہرس یاد رکھی، تھما نال حیوان بنی نے انسان نہیں. ساری رات تھم نال بدے رہے. اجا منہ اندھیرا آئی، اس رسی کھولی، ایک بھرا سجے جھنیا، ایک بھرا کھبے. وڈے شہزادے دی پیشانی پھٹ گئی. بہت مختصر کر رہے ہیں. گھوڑے تے زین رکھی، شہزادیاں نوں لے کے دریا دے کنارے تے ہو گیا. تندرستی ہوئے میرے مرشد پیر. میں سمتمار بخاری، اللہ ہر بندے دے مرشد دا سایہ او دے سر تے سلامت رکھے. چاچا جی میرے بابا جی فرمایا، حبیب رضا اے آپ گھوڑے تے ہاں، مسلم دی جوڑی پیدل ہائی. اس تو وڈا مسائل میں یاد نہیں جڑا میں پڑھن لگا. بخاری صاحب فرمایا، اے دے گھر تو لے کے دریا دے کنارے تک مسلم دے پتراں دے پیر زمین تے نہیں لگے. اے جڑے دن جا رہے نے نا، اے جڑے دن جا رہے ہیں، جس بندے دے ذہن وچ اینی کو بھی گل ہوئی نا کہ میں بڑا امیر ہاں، وہ حسین رو نہیں سکدا. جس اینا کو بھی ذہن وچ رکھیا نا میں بڑا امیر تے نواب ہاں، وہ حسین رو نہیں سکدا. رون تینوں تاں آنا ہے جدو اوس بوئے تے تو اندر بہ کے سوچنا ہے نا حسین تیرے نال وڈا امیر بننا. دریا دے کنارے تے آئے، سید آدم سن نماز پڑھن دے. ادے پڑھو جے بچا سکدی نے دریاواں دے وارساں. دریا دے کنارے تے تسیاں نماز نیتی.
سجدہ لمبا ہو گیا، سرکار امیر مسلم دے پتراں دا سجدہ لمبا ہو گیا، جلاد دے ہتھ تلوار انتظار پیا کردا، نماز مکے تے میں ماراں، بی بی دا واسطہ ہی ذرا سر اٹھا کے لب سنے، مل ویسی خیرات لاہور علی سین تو منگے، مسلم دے پتراں دا سجدہ لمبا ہو گیا، کر سوال حبیب رضا کیوں سجدہ لمبا ہویا؟ میں پڑھدا رہنا نکے بھرا سجدے چ گردن پھیریے، وڈے بھرا نو آدا تو میرے ولو وے مارو سینے تے ہاتھ مارو، جی کرن بابا جی کرن، کرو تیاری پرسے دی، میرا وعدہ تو میرے ولو ویکھ میں تیرے ولو ویکھاں، انج کر کے آتا ہے بس کرو نماز، ادو اس سر چائن ادو غریباں دیاں بہناں حسین کول آ گئیاں، آدیاں ماما دنیا دا دستور ہے، بھرا عید نیڑے بہناں کول آندے نے، اکبر دواز تئی ایک واری وکھا ساڈی جوڑی کتھے، یا سیدہ یا سیدہ یا سیدہ۔ چلو بہت گھٹ میں بند پڑے، پرانا بند ہے، یہ بھی تواڈے مزاج آ لے سیدہ، رک جاؤ میری دھیاں۔ اما فضا تبرکات والا صندوق لایا، دو جوڑیاں یمنی در چائن، ایک جوڑی ایک دھی دے آتے، ایک جوڑی ایک دھی دے آتے، اللہ جانے دوواں بہناں کو اکھاں نال صلاح کیتی ہے، دور چاہ کے واپس حسین دی جھولی جرک، سیدہ دے میریاں دھیاں دور نہیں پسند، میں ہور منگاواں، نکے نکے ہاتھ جوڑ کے آدیاں نے، اے دور ساکھوں منظور نہیں، تے ساڈے اصلی دور منگوا دے، سانو ہجر بھائیاں دے مار مکائے ساڈ دل دی پیاس، یا حسین ساڈی امڑی ساری رات نہیں سمدی، تے او کو وچھڑے پتر ملا دے، ماما جے ویر ساڈے سکدے سانو ویرا کول، یا حسین یا حسین یا حسین۔ ماما اکبر دا صدقہ، اپنے قاسم دا صدقہ، سنویر ملا، حسین پردے ہٹائے، اکبر دا بابا دا، آؤ میری دھیاں ویکھو، دو ویالیاں ماما دریا دا کنارہ ہے، دو نکے نکے بالن نالک ظالم ہے، جند ہاتھ چ تلوار ہے، سیدہ دئی او تواڈی نکھڑی جوڑی ہے، جس اجے ماتم نہیں کیتا، جدو بہنا ڈٹھا ہے تے ظالم پیا آدا چولے لہاؤ، آئے آئے وڈے بھرا لہایا، نکے تو نہیں لوندا، عادت پویندی وی ماہی لہندی وی ماہی، وڈے بھرا دا چولا لے گیا، بہن ویدیاں پئیاں، وڈا نکے نو آدا لہاچا، ٹر گئے قبریں چ ستر پڑھن والے لوگ، رسیاں والے ہتھاں دی مورے، جدو وڈے بھرا نکے نو آکھیا لہاچا، نکے انج کیتا ہے آدا اے جھنکا، یا حسین یا حسین یا حسین۔ بڑا بھرا دا رہن دے کفن بن ویسی نہ لہا، اس چولے پتہ کیوں لہائے؟
جتنا انعام شہزادیاں دے سراں تے ہانا ان دے نالوں مہنگے اے چولے ہن جڑے عباس دی بہن پتر رکھا چولے لہ گئے بھڑا ویدیاں پئیاں انج کھڑے ہوئے بے حیا دا دسو پہلے کینو مارا وڈا دا پہلے مینو مار ایک وین کرن لگا زندگی دی اوکھی دعا مانگ لویں وڈا دا پہلے مینو مار نکے پتراں دی یاد آؤں نکا دا پہلے مینو مار وڈے پیواں دی یاد آؤں نک بچے تو لے کے آخری ادادار تک لیا جو حسین ہن مینوں معاف کرے آئے اموجیاں ہلیا لیا حرام زاد تلوار چا کے نکے شہزادے دی گردن دے رکھیے وڈا بھی راہ باندھا باندھا مٹی دے بہ گیا ہے انج کر کے آدھا تو ظلم نہ کر تماچا ماریا بڑا ماتم کر گیا تھا جتھا بے ادبی پیا اتھا یا مڑی بوسے دینی کر ماتم کر ماتم اوہ دا خیال رکھی ہاتھ کھڑ میرے ویر دیا زلفا چو یا سجی بیٹا نوکراں نوکراں او شالا بہنا نصیب ہو او شالا ماں پیو نصیب ہو میں کو تھک گیا میں تے آیا تیری نوکری واسطے جتھا بے اچھا جے تیرا دل بن گیا ماتم دے ممبر دی عزت دی قسم اے نکی دی جناب مسلم دیا دیے ماما ہاتھ ایتھ رکھی مہمان ہو ساڈا وا آدھی اما جلدی آ پتر لب پہنی بی بی آ کیا دیے حسین اکبر دا واسطے میری پترا نال گل کرا او آزادارا عباس دی بہن دیے ویلا حوصلہ بابا چودھری سمدان صاحب پڑھتا پیا تو سوچتا پیا اگلا وین میں کرنا کیویں نہ جوانا سننا کیویں چاچا تیری چپی داڑی دی قسم اے کس گئی رکیہ دی جوڑی کس گئے مسلم دے بچڑے انج شہزادیاں دے سر جا کے دربار آیا آدھا دے انعام مسلم دی جوڑی اے رام زادہ دے بکواس نہ کر میں سنیا ہے او چن نالو سنیا ہے اینا دے نیلے رخسار بکواس کر گیا تھا میں تو روکن والا
میں ایک گل دا جواب دے میں سنیا اوناں دے منہ چن نالو سنے جڑے ماں چمدی نہیں رجدی اے پہچان کیوں نہیں پیوندی اوناں دے رخسار نیلے کیوں اے بکواس کر گیا تے میں کروں